هڪڙي ملڪ جو بادشاهه هو، ان کي ڏاڍو شڪار ڪرڻ جو شوق هوندو هو. اڳوڻي ٽائيم ۾ بادشاهه هوندا هئا، انهن کي شڪار ڪرڻ جو وڏو شوق هوندو هو، ڏاڍو شڪار وغيره ڪندا هئا. پراڻي زماني جي ڳالهه آهي. بادشاهه ويو شڪار ڪرڻ جي لاء اڪيلو نڪتو ۽ ان کي پکين جو شڪار ڪرڻ جو ڏاڍو شوق هوندو هو. ٻيا جانور وغيره جو شڪار ڪونه ڪندو هو پر پکين جو ڏاڍو هن کي شوق هو. ته هاڻي صبح جو نڪتو اڪيلو ئي اڪيلو گهوڙي تي چڙهيو ۽ گز ڪمان تير وغيره سڀ کنيا ان شڪار جي لاء. هاڻي اچي پيو هڪڙي جهنگ ۾ ڍريو. هاڻي شڪار ڪندو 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 اچي پيو. اڳيان هڪڙو تمام خوبصورت پکي هن کي ڏسڻ ۾ آيو، نظر آيو ۽ چوڻ لڳو ته ان جو شڪار ڪندس. ۽ پوء اهو بادشاهه ان پکي جي پويان لڳو. پکي ان کان جيڪو آهي سو اڏري ويو. هاڻي اڳيان اهو پکي پويان بادشاهه ته هتي پکي ان کي جيڪو آهي سو هٿ اچي ئي نه. پکي اڏريو وڃي. بادشاهه به ان جي پويان. نيٺ هلندي ان پکي جي پويان هلندي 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 نيٺ اچي بادشاهه کي اچي شام ٿي وئي هلي. شام وارو ٽيم هجي. هاڻ بادشاهه تمام جام پري نڪري ويو هجي، ڏاڍو جهنگ ۾ پري نڪري ويو هجي. هاڻ ان کي گس وغيره جي خبر نه هجي ان پکي جي پويان. پکي ته ان کان ويو هليو هٿ نه آيو. هاڻي هتي بادشاهه مايوس ٿي ويو ته هاڻي آئون وڃان ته ڪيڏانهن وڃان، شام جو ٽيم ٿي ويو، جام پري نڪري ويو آهيان، جيڪر واپسي ويندس ته تمام رات جام پئجي ويندي جهنگ ۾. ڏسان ٿو ڪجهه نه ڪجهه ڪو حيلو وسيلو ڪريان ٿو ڪٿي نه ڪٿي رهڻ جو بندوبست ڪريان اڄوڪي رات هتي گذاريان پوء باقي جيڪو آهي سو صبح جو پوء نڪري پوندس. هاڻي اهو بادشاهه هتي هتي جڳهه ڪا رهڻ جي لاء ڳولڻ لڳو ته ٿورو ڪافي پريان ڏسي ته هڪڙي ڀونگي وغيره جهوپڙي وغيره ٺهي پئي هجي. هاڻي اهو اصل گهر هجي هڪڙو ڪسان هجي هڪڙو هاري ۽ اتي هو صرف پاڻ ۾ زال مڙس ٻه رهندا هجن ته بادشاهه سڌو آيو اتي ته ڏسي ته هڪڙو اهو ڪسان هاري ۽ ان جي زال ٻئي ويٺا هجن. ته هاڻي اهو ڪسان هاري ويچارو آيو انهي بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان هتي جهنگ ۾ شڪار ڪرڻ جي لاء آيا آهيو ڇا؟ ته بادشاهه چوڻ لڳو ته بلڪل آئون شڪار ڪرڻ جي لاء آيو هوس پر هڪڙي پکي جي پويان لڳس پر ڪافي پري نڪري آيس هاڻي ٽيم جام ٿي ويو آهي اچي تقريبن اچي رات ٿيڻ واري آهي هاڻي اڄوڪي رات تون مون کي هتي تو وٽ رهين ته مهرباني ٿيندي اڄوڪي رات آئون هتي رهندس ۽ پوء صبح جو آئون هتان هليو ويندس. ته هاڻي اهو ڪسان اهو هاري غريب هجي اهو ته چوڻ لڳو ته جيڪو بادشاهه سلامت توهان جو حڪم توهان ڀلي اڄوڪي رات مون وٽ رهي سگهو ٿا. ته هاڻي اهو بادشاهه اتي رهڻ لڳو ۽ بادشاهه اتي چوڻ لڳو ان ڪسان هاري کي ته ڪجهه کاڌي لاء منهنجي لاء کڻي اچ ته آئون کايان مون کي بک ڏاڍي لڳي آهي. ته اتي اهو ڪسان اهو هاري ويچارو چوڻ لڳو ته يار ڳالهه ٻڌ بادشاهه سلامت مون وٽ کائڻ جي لاء ته اهڙا طرحين طرحين جا طعام ڪونهي جو توکي آئون کارايان. مون وٽ صرف سڪل ماني آهي جيڪو آئون پاڻي سان کائيندو آهيان. ان کان علاوه مون وٽ ٻيو ڪجهه نه آهي. ته بادشاهه چوڻ لڳو ته اهڙي ڪا به ڳالهه ناهي، تو وٽ جيڪو به آهي جيڪو توهان کايو ٿا اهو آئون به کائيندس، کڻي آئون کائيندس. هاڻي اهو ڪسان هاري ويچارو اهو سڪل مانيون وغيره هيون اهو کڻي آيو. پاڻي جيڪو هئس سو وٽو کن، گلاس کن ڀري آيو ته بادشاهه ان سان ماني کاڌي. پاڻي سان ۽ بادشاهه ماني کائي ۽ ڍو ڪيو ۽ هاڻي ان ڪسان هاري کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ هاڻي مون کي اچي پئي ڏاڍي ننڊ، سڄو ڏينهن ان شڪار جي پويان هليو آهيان ٿڪي پيو آهيان هاڻي آئون سمهان ٿو. ته اتي اهو ڪسان هاري چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي هاڻي مون وٽ مخمل جا ڪو هنڌ بسترا ناهن جيڪي اسين سمهون ٿا انهن تي رلي ويهاڻا سوڙ وغيره جنهن کي چئجي، اهي شيون مون وٽ آهن، جيڪر ان تي سمهو ته توهان کي وڇائي ڏيان، اهي شيون مون وٽ موجود نه آهن، بادشاهه سلامت، جيڪر چئو ته اهي کڻي اچان، ته بادشاهه چوڻ لڳو ته کڻي آ، ڪا ڳالهه نه آهي. هاڻي اهو هنڌ بسترا وغيره کڻي آيو، بادشاهه کي وڇائين ها، بادشاهه اتي هو، ٿڪي پيو، سمهي رهيو. هاڻي ته جڏهن صبح ٿيو ته بادشاهه اٿيو، چانهه وغيره اتي پيتئين، چانهه وغيره پي ۽ هاري کي چوڻ لڳو ته هاڻي جيڪو آهي سو آئون وڃان ٿو واپسي موٽي پنهنجي محل، ۽ ڪو به ڪڏهن ڪم پونئي ته مون کي ياد ضرور ڪجان ۽ منهنجي محل جو توکي آئون ڏس پتو ڏيان ٿو ۽ هليو اچني مون وٽ پڄي وڃجي ڪو به ڪم هجي. ته هاري چوڻ لڳو ته بيشڪ بادشاهه ڪڏهن ڪو ڪم پئجي ويو الله نخواسته جيڪر ڪم پيو ته توهان وٽ آئون ايندس ضرور. هاڻي اهو بادشاهه اتان ان هاري کان موڪلائي ۽ سڌو پنهنجي محل ڏانهن هليو ويو. ته اتي مائي آئي ان ڪسان هاري جي، سو ان بادشاهه جو ته ستو هو، هنڌ بسترا وغيره پيا هئا، سو اهو ويڙهڻ جي لاء اهي کنيائين ته اتي ان بادشاهه جو هڪڙو قيمتي سون جي زنجير چئجي يا سون جو ڪو هار چئجي، بادشاهن کي اهي پاتل هوندا آهن، اهي تاج وغيره قيمتي وغيره سونا ڪڙا يا اهي شيون بادشاهه کي عام جام پاتل هونديون آهن ته ان منجهان اهو سونو هار ڪو بادشاهه جو جيڪو پائڻ وارو جي لاڪيٽ چئجي ڪو اهڙو ته تمام مهنگو هجي ان ۾ هيرا وغيره جام لڳل هجن ۽ سون جو هجي اهو ڪو اتي ڪري پيو بادشاهه جو ته اها مائي ڏٺو اها مائي کڻي آئي ان سڌو ان ڪسان ان هاري وٽ ۽ چوڻ لڳي ته هي شيء مون کي ملي آهي بادشاهه جي هنڌ تان ۽ شايد بادشاهه جي هتي ڪري پئي آهي ته اهو هاري چوڻ لڳو ته بلڪل بادشاهه جي ڪري هوندي بادشاهه رات ستو آهي اهو مون کي ڏي ته آئون وڃي بادشاهه کي بادشاهه جي محل ۾ وڃان اتي ان کي واپسي ڏئي اچان ٿو. ته هاڻي اها هاري جي زال ٿوري بيمان ۽ لالچي هجي. اها چوڻ لڳي ته تون نه وڃ هن هار کي ڏيڻ هي تمام قيمتي آهي. سون جو آهي هن ۾ هيرا موتي وغيره جام لڳل آهن ۽ پاڻ هن کي وڪڻنداسين امير ترين ٿي وينداسين پنهنجا مالي حالات به تمام خراب آهن پاڻ ڏاڍا سکيا ٿي وينداسين بادشاهه کي ڏيڻ نه وڃ هي پاڻ کي مليو آهي پاڻ جي لاء آهي ۽ پاڻ هن کي جيڪو سو وڪڻي ۽ پنهنجو گذر بسر ڪنداسين امير ٿي وينداسين ته هاري چوڻ لڳو ته ائين ناهي ڪرڻو ايماندار هجي ۽ چوڻ لڳو ته هي بادشاهه جي امانت آهي بادشاهه کي واپسي پاڻ ڏينداسين ۽ جيڪو سو پاڻ هن کي رکنداسين نه ته اتي اها هاري جي زال چوڻ لڳي ته نه تون چريو ٿي ويو آهين ڇا؟ جيڪو ههڙي قيمتي شيء پاڻ کي ملي آهي هٿن مان ٿو وڃائين. ته اتي اهو هاري چوڻ لڳو ته تون منهنجي زال آهين جيڪو آئون چوان ٿو اهو تون ڪر، هي هار مون کي جيڪو آهي سو واپسي ڏيڻو آهي، آئون ڏئي اچان ٿو. الله خبر نه آهي ڪهڙي ڳالهه ۾ راضي آهي، پاڻ هن کي رکي ڇا ڪنداسين؟ ته نيٺ اهو ان هاري ان پنهنجي زال کان اهو بادشاهه جو قيمتي هار جيڪو لاڪيٽ چئجي اهو کنيو. پوء اهو هاري جيڪو آهي سو سڌو آيو انهي بادشاهه جي محل. هاڻي ٻاهران گيٽ تي جيڪو آهي سو ان جا چونڪيدار وغيره بادشاهه جا جيڪي آهن سو بيٺل هئا. سو اهو ان هاري کي اندر نه ڇڏي. ته اتي اهو هاري چوڻ لڳو انهي چونڪيدار کي، تون وڃ اندر بادشاهه کي چئو ته هڪڙي رات آئون ڪنهن هاري وٽ رهي آيو هيس، اهو هاري آيو آهي توسان ملڻ جي لاء ته بادشاهه توهان کي پاڻهي ٻڌائيندو. ته اهو چونڪيدار جيڪو هو سو ان هاريء جي ڳالهه مڃي ۽ پوء اهو چونڪيدار آيو اندر بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته فلاڻي هنڌ جيڪو هاري آهي اهو چوي ٿو ته بادشاهه مون وٽ هڪڙي رات رهي ويو اهو آيو آهي توهان سان ملڻ چاهي ٿو ته بادشاهه چيو ته دير نه ڪيو ان کي مون ڏانهن وٺي اچو. هاڻي چونڪيدار ٻاهر آيو اچي ان کي هاري کي ٻڌائين ته بادشاهه توکي گهرايو آهي. ۽ هاڻي اهو هاري سڌو آيو بادشاهه وٽ، بادشاهه کي چوڻ لڳو ته، بادشاهه سلامت جو خير هجي ته بادشاهه چوڻ لڳو ته توهان جو به خير هجي ۽ بادشاهه چوڻ لڳو ته خير مان آيو آهين ته اهو هاري چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان جو قيمتي جيڪو لاڪيٽ جيڪو سونو هار چئجي سو اتي توهان جو مون وٽ رهجي ويو هو توهان رات جو ستا هئا ۽ هي اهو آئون کڻي آيو آهيان توهان کي ڏيڻ جي لاء توهان جي امانت توهان کڻو ان کي. ته بادشاهه چوڻ لڳو ته يار ڳالهه ٻڌ، اهو جيڪو سونو لاڪيٽ ۽ سونو جيڪو هار جيڪو تون کڻي آيو آهين، اهو اتي مون ڪرايو منهنجو ڪريو نه هو، پر اهو مون هاسي ڪري اتي جيڪو آهي سو اهو رکيو هو. ته اتي اهو هاري چوڻ لڳو ته ان جي ڪا وجهه؟ ته بادشاهه چوڻ لڳو وجهه اهو ته مون کي تنهنجي ايمانداري چيڪ ڪرڻي هئي ۽ تو پنهنجي ايمانداري ثابت ڪئي ۽ تو هن هار کي رکيو نه پر کڻي آئين منهنجي لاء. منهنجي لاء ان کان وڌيڪ خوشي جهڙي ٻي ڪهڙي ڳالهه آهي؟ ته هاري چوڻ لڳو ته بيشڪ تنهنجي ڳالهه صحيح آهي، پر هي پئسا، هي سونا زيور، هار ڪيستائين گڏ هوندا؟ ايمان ماڻهو جو پڪو هجي ۽ هن کي آئون ڪيترا ڏينهن کايان ها ۽ اجايو بيماني ڪريان ها، ان ۾ ڪو فائدو نه هو. ته بادشاهه کي اها ڳالهه ان هاري جي ڏاڍي وڻي ۽ بادشاهه ان هاري کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، توکي هڪڙي آئون نوڪري ڏيان ٿو، مون وٽ اها تون ڪندين؟ ته اتي اهو هاري چوڻ لڳو ته جيڪو بادشاهه جو حڪم. ته بادشاهه چوڻ لڳو ته مون وٽ خزانچي جي جڳهه خالي آهي، خزانچيء جي نوڪري مون وٽ ڪر، تون ايماندار آهين ۽ مون کي خزانچيء جي ضرورت آهي. ته اتي اهو هاري چوڻ لڳو ته جيڪو بادشاهه سلامت جو حڪم. پوء ته بادشاهه ان هاري غريب کي پاڻ وٽ خزانچيء جي نوڪري ڏئي ۽ ان کي پاڻ سان گڏ رکي ڇڏين. هي زال جيڪا هاري جي هئي، ان کي به گهرائي ورتين ۽ ان جي بادشاهه جي محل جي پاسي انهي ڳوٺ منجهه جيڪو هو سو ان کي هڪڙو گهر به ٺهرائي ڏنو بادشاهه. ۽ پوء ته انهن وٽ پئسو جام ٿي ويو، هاري سکيو ٿي ويو، ان جي زال به سکي ٿي وئي ۽ بادشاهه کي هڪڙو ايماندار خزانچي ملي ويو، جيڪو هن جو سڄو ڪم سنڀاليندو هو اهو خزانچي وارو. ۽ پوء اهو هاري اها زال خوشي سان زندگي گذارڻ لڳا ۽ هن صبر ڪيو، ايمان پنهنجو رکيو ته هن کي سٺي نوڪري ملي وئي ۽ بادشاهه به هن کي جام ڀائيندو هو. ۽ دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.